اسلام عليڪم ڪيئن توهان سڀ اميد ٿي توهان سڀ ٺيڪ هوندا جي مان پنهنجي دعا سان بلڪل ٺيڪ آهيان جي پهرين ته آئون توهان سڀني کي دل سان thanks ٿي ڪيان توهان جي وڏي مهرباني جو توهان منهنجي هو اڪيلي جي يادن کي تمام گهڻو پسند ڪيو شيئر به ڪيو جي مان توهان کي چوندي آهيان ته ڪاش منهنجي سٺي لڳي ته لائڪ به ڪندا ڪيو شيئر به ڪندا ڪيو ته توهان جي مهرباني توهان کي وڊيو الاهي وڻي ۽ الاهي ماڻهن مون سان فرمائش ڪئي ته توهان لاڙڪاڻي جون به يادون ڪجهه شيئر ڪيو لاڙڪاڻي جون جيڪي آهن اهي کوڙ ساريون يادون آهن مون وٽ ۽ ڪو منهنجي تقريبن ڊراما هجن يا اسپيشلي موويز جيڪي مون سي ڊي جي موويز وغيره ڪيون اهي سڀ لاڙڪاڻي ۾ ئي ٿيون آهن ته انشاء الله مان توهان سان ضرور اهي به شيئر ڪندس پر هينئر جيڪي آئون شي کڻي آئي آهيان اهو منهنجو هڪڙو ٻيو گانو آهي منهنجي ڊائريڪشن ۾ ته ڪونهي پر مان هڪڙو گانو ڪيو هو اهو گانو منهنجو منهنجي خيال ۾ پنهنجو سعيد آباد ۾ ٿيو هو ها گانو سعيد آباد ۾ ٿيو هو ۽ تان ڏٺو به هوندو پر اهو تان گهٽ ئي ڏٺو هوندو ان ڪري جو الاهي گهٽ هلندو آهي مان اصل اهي گانا تان کي هتي آئون پنهنجي چينل تي شيئر ڪيان ٿي جيڪي گانا منهنجا تمام گهٽ هليا آهن ۽ ماڻهن کي وڻيا ڏاڍا آهن منهنجي هڪڙي ڪزن آهي ويچاري مونکي هميشه چوندي رهندي هئي ته هنا تنهنجو گانو ڪٿي آهي مونکي ملي ئي ڪونه ٿو ته مان چيو چلو ٺيڪ آهي مان پنهنجي چينل تي پوسٽ ڪري ٿي ڇڏيان ته تهان ڏسو جن جن نه ڏٺو آهي هن گاني کي ته ضرور ڏسن باقي الاهي گانا منهنجا آهن جيڪي جيئن شام جي ٿڌڙي پهر ۾ اهو تهان ڏٺو آهي ۽ منهنجو پنهنجو جبل مٿي جھڙ جبل مٿي جھڙ جا به الاهي واقعا آهن اهي آئون توهان کي نيڪسٽ ٽائيم ڪري ٻڌائيندس پر سونگ توهان ڏٺو آهي هلندو رهندو آهي ڪشش وغيره تي ته اهو گانو ٿيو ۽ ديبا سحر جو سونگ جيڪو ان جون ڪجهه ڳالهيون ڪجهه ياديون اهي به اهي گانا جيڪي آهن منهنجو دل جي ويران رڻ تي ٻول ڪونه پيا آيا ته اهي ڪجهه گانا هلن ٿا پر انهن گانن جون ڪجهه يادون آئون توهان سان ضرور شيئر ڪندس پر خير هينئر جيڪو آئون گانو کڻي آئي آهيان ان گاني جا ٻول آهن مسي مسي يار سو اهو اسان شايد سعيد آباد ۾ ڪيو شايد نه I think اتي ئي ڪيو سعيد آباد ۾ ڪيوسين ۽ پنهنجو ڪجهه شيون جيڪي هڪڙي مونکي ياد جيڪي منهنجو ڪليئر ضرور ڪيان جيڪي به هاڻي ڏسندا ان ٽائيم صنم بلوچ هڪڙو پروگرام ڪندي هئي ته ان ۾ صنم ٻڌايو صنم کي ذرا خبر ڪونه هوندي هن کي ڪنهن ٻڌايو هوندو ذرا هاڻي صنم اسان سان گڏ شوٽنگ تي ته ڪونه هوندي هئي ته صنم ان ۾ چيو ته اسان چيٽ ڪيو آهي ۽ ان گاني ۾ جيڪو جمپ ڪرڻو هوندو آهي پاڻي جي اندر اهو هنا چيٽ ڪيو هنا ڪونهي ڪنهن ٻئي چيٽ ڪنهن ٻئي ڪيو آهي جمپ ڪيو آهي ليڪن اهو آئون ئي هئس ۽ مون کي ڊائريڪٽر چيو هو هڪ ليڊي هئي اسان جي ڊائريڪٽر مون کي هيئن نالو جو ياد ڪونه پيو اچي گاني ۾ لکيل هوندو ته آئون ڏسان ته انهن مون کي چيو ته مان ان کي ٻڌايو مون کي سوئمنگ ناهي ايندي ۽ آئون ننڍپڻ ۾ ٻه دفعا ٻڏي چڪي آهيان ته مون کي پاڻي کان تمام گهڻو ڊپ ٿيندو آهي ۽ منهنجي ان ڪري دل هوندي منهنجا ٻار سوئمنگ سکن سو مان پنهنجي ٻارن کي سوئمنگ سيکاري آهي خير ته مان ان کي چيو ڀئي مون کي سوئمنگ ناهي ايندي ته چئي پئي نه پاڻي گهرو ڪونهي تون جمپ ڪر ۽ ٽي چار ٻار به هيٺ ويهاري ڇڏيائون ته اگر آئون ٻڏان ٿي ڪجهه به ٿئي ٿو ته ٻار مون کي پنهنجو ڏسي وٺندا سو خير ڊائريڪٽر جي فرمائش تي مان ٽپ ڏنو ٽپ ڏنو ته آئون سڌو پاڻي جي اندر ۽ هو ته شوٽ پيا ڪن ڪيا خبر نه ته ٻڏان پئي مون پنهنجو هٿ صرف ٻاهر ڪڍيو ته ڀئي آئون ٻڏان پئي مونکي جي ڪير ڏسي پوء مونکي ياد آيو اتي ٻار وار هئا پوء انهن ٻارن مونکي ڇڪي ڪڍيو ته مان ناراض ٿي ويس ڊائريڪٽر تي مان چيو مان توهان کي چيو مونکي سوئمنگ ناهي ايندي پاڻي گهرو لڳي پيو ۽ ذرا هڪڙو ايڏو ڪنو پاڻي هو توهان ڏسجو گاني ۾ ايڏو ڪنو پاڻي هو ظاهر نڪ ۾ ويندو آهي وات ۾ ويندو آهي دل خراب ٿي وئي هئي سو مون کي اهو پنهنجو ياد آهي ته مون سان اها به ڊائريڪٽر جٺ ڪرائي هئي جيڪي صنم چيو ته مان چيٽ ڪيو ته نه بابا مان پاڻ جمپ ڪيو هو ان کان علاوه جيڪو ان ۾ هو ته پوء ته ان گاني ۾ ڏيکان شايد آئون جمپ ٿي ڪيان ته منهنجي ياداشت وڃي ٿي هلي ته آئون پوء ڪنهن ڳوٺ ۾ ٿي وڃي رهان ۽ آئون هڪڙي رچ گرل ڏيکاري آهي اتي اسٽارٽنگ ۾ ته ڏاڍي پئسي واري آ ۽ پنهنجو ڪار واري آ پنهنجي ڪار هلائي ٿي بنگلي واري آ پر مونکي هڪڙي ڳالهه سمجهه ۾ ناهي ايندي ته اسين بنگلن وارا آهيون ڪجهه به آهيون اسين پينٽ شرٽ ڇو ٿا پايون ٺيڪ آهي ڊفرنس جا ماڻهو پائيندا هوندا ڇوڪريون پائينديون هونديون مونکي زندگي ۾ ڪڏهن پينٽ شرٽ نه سٺي لڳي آهي تان منهنجو اگر هسٽري ڏسو منهنجي ڊرامن جي ته مون تان کي ڪٿي پينٽ شرٽ ۾ نظر نه آئي هوندس ان گاني کان علاوه ڊائريڪٽر جي ضد نه ڀئي پنهنجو پئسي واري ڇوڪري ته مون ڪٿي لکيل آهي پئسي وارو ماڻهو پينٽ شرٽ پائيندو ڀئي ماڻهو پنهنجو شلوار قميص پائي سگهي ٿو ٻيو ڪجهه پائي سگهي ٿو مونکي اسڪرٽ وڻندا مان اسڪرٽ پائيندي هيس اسڪرٽ پائي سگهو ته پينٽ شرٽ ئي ڇو پائڻي آهي سو خير ڊائريڪٽر اتي به پنهنجي هلائي مون کي پينٽ شرٽ پارايو ۽ پوء منهنجي هئي ته نه ڀئي آئون شرٽ ٿوري ڊگهي پائيندس مون کي ننڍي شرٽ عجيب لڳندي آهي بلڪل شرٽ ۾ اچان اها پا مان پنهنجي ضد ڪري پاتي ان کان علاوه پينٽ شرٽ تي مان رو به پاتو مان چيو مان بغير اسڪارف جي ته ڪونه ايندس مون کي الاهي ڏکيو لڳندو آهي ري جي بغير اسڪرين تي اچڻ يا ڪنهن ماڻهو جي سامهون اچڻ توهان مون کي ڏٺو هوندو توهان مون کي هينئر به ڏسندا هوندا مون کي الاهي ڏکيو لڳندو آهي ته آئون ائين ماڻهن جي اڳيان ناهي ايندي سو خير ان گاني ۾ الاهي مون کي ڊائريڪٽر ٿورو تنگ ڪيو پر تنگ ڪري ڪري گانو ٿي ويو مان پينٽ شرٽ به پاتي پر مان ان جي مٿان رو به پاتو ان کان پوء ڪجهه سين هئا جيڪي ڏيکاريندا ياداشت وئي هلي آهي ۽ غريب ٿي وئي آهيان يا ڪنهن مهاڻن سان گڏ ٿي رهان الائي ڇا جيڪو به آهي. ته وري چئي ڇڻن کي کڻ. مان چيو پيس چيٽ ڪري سگهون ٿا، ڇڻن کي ڇو کڻان؟ منهنجا نيلس وڏا، مان چيو نيلس جي اندر ويندا سميل ٿيندي. ضد نه بابا تون پنهنجو کڻ، پنهنجو ريئلٽي ڏيکارڻي آهي. ريئلٽي ۾ توهان کي وڃي ڇڻن ۾ هٿ وجهڻا آهن. سو خير مان اهي به ڪيا، مان ڇڻن ۾ هٿ وڌو، وري مان هٿ ڇنڊيان ٿي، سميل ڪئي پنهنجو ڪيان ٿي پنهنجي هينڊس کي. ڏاڍو گندو سين هو. ۽ ان کان لاسٽ سين جيڪو ٻيو هو ته پنهنجو مون کي ماني پچائڻي هئي. هاڻي ڏيکاريو ته ڀي ڇوڪري ڳوٺ جي آ ۽ ان کي نٿي اچي ڪوڪنگ وغيره نٿي اچي، پر مون کي الحمدلله شروع کان ايندي هئي. ۽ جيڪي ماني پچايان گول پچي ۽ ڊائريڪٽ رڙيون هنا ماني ٽيڙي ٺهي. مان چيو ٽيڙي ڪيئن ٺهندي آ، مون کي خبر ناهي. ته جيڪي ماني ٺاهي پئي سڌي پئي ٿئي ۽ آخر تائين ماني منهنجي ٽيڙي نه ٿي. جيئن به ٿي اسان اهو سين شوٽ ڪيو. خير ٿورو ڏکيو ٿيو منهنجي رڪارڊنگ، ڪو ڊائريڪٽر سان منهنجي ٿوري رهي انهن سڀني شين ۾ ٿوري انبن رهي، پر الحمدلله گانو سٺو ٿي ويو ۽ منهنجو گانو اهو به هٽ ٿيو ڏاڍو. جو ان ٽائيم جون پهرين به جو ته جيڪو به الحمدلله ڪندي هيس شيون هٽ ٿي وينديون هيون، ته منهنجو گانو به هٽ ٿيو ۽ ڏاڍو سٺو گانو آهي. تان به ڏسو انشاء الله تان کي وڻندو. ڪچهري ٿي وئي الاهي وڏي، گانو آهي ايترو، منهنجي ڪچهري آهي ايتري وڏي. سو آئون چوندي آهيان نه مون وٽ ڳالهيون جام آهن، هر ڳالهه جون هر شيء جون ڳالهيون آهن. ۽ تان کي جيئن ته تان چئو تان کي ڳالهيون وڻن ٿيون ته انشاء الله وري ڪچهري ڪنداسين وري ڪنهن ٻي ولاگ ۾. في الحال تان منهنجو گانو ڏسو ۽ پوء مون کي ڪمينٽس ڪري ٻڌائجو ته تان کي منهنجو گانو ڪيئن لڳو. چل مون کي هاڻي اجازت ڏيو، وري انشاء الله ملنداسين ڪنهن ٻئي ويلوگ ۾. پنهنجو خيال رکجو، مون کي پنهنجي دعائن ۾ ياد رکجو. الله حافظ. مسين مسين يار منهنجي لڳي اٿئي سار، آيو ملڻ آهين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون، آيو ملڻ آهين تون، سور سلڻ آئين تون، آيو ملڻ آهين تون، منهنجي اڱڻ آئين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون، آيو ملڻ آهين تون، سور سلڻ آئين تون، آيو ملڻ آهين تون، منهنجي اڱڻ آئين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون. گهڻو وقت تولي گذاريو مان روئندي، طعنا ۽ ميڻا سڀني جا سهندي. او گهڻو وقت تولي گذاريو مان روئندي، طعنا ۽ ميڻا سڀني جا سهندي. ملي ويا قرار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون. ملي ويا قرار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون، آيو ملڻ آهين تون، سور سلڻ آهين تون، آيو ملڻ آهين تون، منهنجي اڱڻ آهين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار، آيو ملڻ آهين تون. منهنجي اڱڻ آئين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار آيو ملڻ آهين تون. مسين مسين يار منهنجي لڌي اٿئي سار آيو ملڻ آهين تون. آيو ملڻ آهين تون سور سلڻ آهين تون. آيو ملڻ آهين تون منهنجي اڱڻ آئين تون. مسين مسين.